لٹ دل نہ ساݙا خوابیں وچ، ہک واری ڈھول جگا کے لٹ۔ لٹ دل نہ ساݙا خوابیں وچ، ہک واری ڈھول جگا کے لٹ۔ ساکوں ݙس کے لٹ، کھل ہس کے لٹ، لٹ ساݙے ہوش حواس اڑا کے لٹ۔ لا ہتھ مہندی، اکھیں وچ پا کجلاں، ول زلفاں دے جوڑ ہٹا کے لٹ۔ لٹ بے شک شاکر، لٹ ساکوں، پر اپݨا یار بݨا کے لٹ۔ مہربانی جناب، شکریہ۔ السلام علیکم، میں تہاݙا اشرف بلوچ اور تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اے ایچ سٹوڈیو۔ اگر تساں اپݨے ناں دا کوئی سرائیکی شعر بݨاوݨ چاہندے ہو اور ساݙے نال رابطہ کریسو، ساݙا رابطہ نمبر ہے جناب 0306 8279322، ایندے تے رابطہ ضرور کریسو، انشاءاللہ ضرور دوستیں دی فرمائش ݙیسوں۔ کیتی کوشش ڈھیر بھلاوݨ دی، نئیں بھلدا دل توں یاد آندئیں۔ ہتھ رکھ کے کہیں دے مونڈھے تے، کوئی پووے کھل توں یاد آندئیں۔ میکوں کہیں انسان دے چہرے تے ݙسے کالا تل توں یاد آندئیں۔ تیݙی یاد اے شاکر ہر ویلے، بھاویں مل نہ مل توں یاد آندئیں۔ تیݙی یاد اے شاکر ہر ویلے، بھاویں مل نہ مل توں یاد آندئیں۔ تیکوں کئیں آکھے تیکوں بھل ڳئے ہیں، دلدار بھلاوݨ سوکھا نئیں۔ تیݙی جھݨک بھلاوݨ سوکھی اے، تیݙا پیار بھلاوݨ سوکھا نئیں۔ تیݙی کھل دے عاشق لوکیں دی مسکار بھلاوݨ سوکھا نئیں۔ اساں شاکر آپ کوں بھل ویسوں، پر یار بھلاوݨ سوکھا نئیں۔ مہربانی جناب، شکریہ۔ جیویں میکوں آݨ روایا ہئی، ایویں میں وانگوں پل پل روسیں۔ ہک واری روکیں چپ کرسیں، ول ݙکھسی اے دل توں ول روسیں۔ نہ کوئی ݙکھڑے آن ونڈیسی کوئی، توں لا کندھیاں کوں ڳل روسیں۔ بس شاکر فرق میعاد دا ہے، میں اڄ رونداں توں کل روسیں۔ تیکوں کیا لڳدے میں پاڳل ہاں، میݙا ہوش حواس ہوا تھی ڳئے۔ میں پاڳل نئیں وے پاڳل آ، میݙا جگری یار جدا تھی ڳئے۔ اڄ ہک ہک پل واسطے میݙی زندگی دا اوندے ونڄݨ نال سزا تھی ڳئے۔ میݙی حالت ݙیکھ کے جڳ پچھدے، تیکوں بے وس اڄ کل کیا تھی ڳئے۔ مہربانی جناب، امید ہے کہ تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملسوں کل دی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔